चरसे मचरसन में टोलिया रांदी रागले मठुंग्यान दी मठुंग्यान में टोलिया रांदी वदनन सबा उड़ के पखाजु खर्चा कवि मोरता पसल रुपए चफल नखले खजे ते दूसरा रो जोड़ा आज इसको कौन सी स्टाइल में मारेंगे जलाथान के स्टाइल में 1, 2, 4, 5, 6 فرمان کس کر دی کلونو پس موکر آغلی دا نکلونو پس موکر آغلی دا و نن زمون کر آغر آغلی دا و موری ورش ورزان وجنم کسم دی لیوانه پس رشتر آغلی دا و ایجینه چه پمی نواده کرو ایجینه چه دسوزه کی آوچی وارم یار می دسوزه کی دری ورده لکا خارو دا پلی سر لوخی جمع یار می دسوزه کی دری ورده دکراچی پلار تلی عمر ورده یار می دسوزه کی دری ورده سپیندی اننگی دی پاس پی تورا بلا زخه دا دغا یو نخمی دا زرده دا پاس خخه دا او چاوی غنم رنگ چاوی تورا چاوی سپینا دا ماوی قلاری گای دا زما دا زرگی پخه دا او تو دا آخر تا دا شالشا منو شروع ها تکلم او جا گیا نمی شروع ها چوله نو دا گیا نا او گورا پا دا گیا که سمر خوانده و رنگ ده او جی پا خپلا جزه غریبه که او جی چنو ओ सिकी अखी की न सिकाए भलारा दुख में दुखी अखी की न दुखा بس بس دیر چیری ملگوا زتانا خپے ما I hate you خپے آو خیر دے I'm sorry یار اسم خپے آو زما پیتی پیتی یار نے نا وزو ہے بچیا چرتا چی پیسی وی اپی دین با ور پسی خا پی چرتا چی خشا کی اپی دین بے با پشا کی خا پی چرتا چی کباب اپی دین با ور تا غاپی خا او نور بسا گئی اپریدیان بوئی که ستا پا پروتو کسو خاخ دی وی کباب دی سرپراز واده کلی ووی منگ با 500 سکور کو کنه پا دی اخیری میچ کنو بس وی کو غسنگ منجن ماما نو دری سوا دی وکلا نو 200 پسی بنگلادی شکلا نو 500 ران شول زرمی نا کرار دی راشا دل رو با تا پسی بیمار دی راشا دل رو با تاپسی بھی مار دے راشا دے روبا خلی کین اے مورتے مورتا باتے مورتان بدی بچی خلی دے واکی خوزاوا حالا کستا ما سردا گپو بس جوڑ شو کنا آج کے بعد سنگ آج کے بعد بچی دنن نشورو شو زم خزی تدلوی مچی سار چینل سبسکرائب کی نور ویڈیو کانا دے